تنهنجي لاء تنهنجي ذڪر کي بلند فرمايو آهي. هاڻ مون سان گڏ چورايو مصطفيٰ ڪريم جي ذڪر کي ڪنهن بلند ڪيو آ؟ سڀ چئو الله هٿ مٿي ڪري چئو ڪنهن بلند ڪيو آ؟ الله منهنجي حبيب جي ذڪر کي بلند ڪرڻ وارو الله او رب العالمين جنهن جي نه بلندي جي حد آ نه مصطفيٰ جي شان جو ڪو حد آ. پر توهان جي خدمت ۾ صرف اهو عرض ڪندس، شاهپور چاڪر کان آيو آهيان، پيغام توهان کي اهو ٿو ڏيڻ چاهيان ته جنهن مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذڪر کي الله تبارڪ و تعاليٰ بلند فرمايو آ، وري ان ذڪر کي جنهن جنهن به ڪيو آ، الله ان جي نالي کي به بلند ڪري ڇڏيو آ. حضرت ابوبڪر صديق جو نالو اسان کي ياد آ، ڇو ته ان مصطفيٰ ڪريم جو ذاڪر هو، حبيب جو شان ڳائيندو هو. عمر فاروق رضي الله تعالٰي عنه ان جو جي ڪري پيارا ذڪر ڪندا آهيون ته به ان جي ڪري جو مصطفيٰ ڪريم جو ذڪر ڪندڙ هو. عثمان غني عليٰ هذا القياس 1400 سال گذري ويا، هن جي اندر تاريخ جي اندر تون نظر وجهندي جنهن جنهن به رسول الله جو ذڪر ڪيو آهي الله تعالي انهن جي ذڪر کي شان کي بلند ڪري ڇڏيو آهي. نعره تڪبير، نعره رسالت، نعره تحقيق، نعره حيدري سائين سيد محفوظ علي شاهه تشريف وٺي آيا آهن سائين کي دل جي گهراين سان ڀليڪار خوش آمديد. سڀ چئو سبحان الله. الحمدلله سيد سڳوري ديدار ٿي ويو انشاء الله ٻيڙا پار ٿي ويندا پر جنهن جنهن رسول الله جو ذڪر ڪيو ان جي ذڪر کي الله تعالي بلند ڪري ڇڏيو ۽ جن وري رسول الله سان دشمني ڪئي الله تعالي ان کي ذليل ۽ خوار ڪري ڇڏيو. هاڻ موجوده سنڌ ۾ هن وقت رسول الله صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ هڪڙي گستاخي ڪئي اهو ته جهنم رسيد ٿي ويو، هاڻي جيڪي جيڪي ان جا حامي آهن، مان دعويٰ سان ٿو چوان رسول الله صلي الله عليه واٰله وسلم جي ميلاد جي محفل آ ته جن ان رسول الله سان دشمني ڪئي يعني ان گستاخ سان ساٿ ڏنو انهن کي به الله تعالي ذليل ۽ خوار ڪري ڇڏيو آ ۽ خوار ۽ ذليل ٿيندا رهندا. هاڻي مان توهان کان ٿو پڇان، توهان مصطفيٰ جي عاشقن سان گڏ هوندؤ يا گستاخن سان گڏ هوندؤ؟ هٿ مٿي ڪري جواب ڏي. عاشقن سان گڏ هوندؤ؟ جيڪڏهن عاشقن سان گڏ ٿيڻو آهي ته سڀاڻي ميرپور واري ريلي ۾ سڀ جا سڀ نيت ڪري ان عاشقن سان گڏجي پئو، الله تعاليٰ توهان کي به عزت ۽ آبرو نصيب فرمائيندو ۽ جيڪي گستاخن جا حامي آهن، اهي پاڻ تباهه ۽ برباد ٿي ويندا، ڇو ته اهو سبق سيکارڻ وارو، پيارا دوستو اردو ۾ چئو ته اعليٰ حضرت عظيم البرڪت الشاهه امام احمد رضا خان هئا، چئو سبحان الله، پاڻ ٿا فرمائن چئو سبحان الله، نعره رضا کا لگتا هي دنيا ۾ اس ليي احمد رضا ڪي لب پي هي نعره رسول ڪا احمد رضا ڪي لب پي هي نعره رسول ڪا هوتا اگر زمين پر. چئو سبحان الله. ڪرتي هين احترام جنازه ڪا اس ليي. ابا جنازو کڻندا آهيو يا نه؟ اسان ان کي ڪفن پارا عزت آبرو سان دفن ڪريندا آهيون ڇو؟ چئي ٿو ڪرتي هين احترام جنازه ڪا اس ليي ڪي وو جا رها هي ديکهني چهرا رسول ڪا هوتا اگر زمين پر. اعليٰ حضرت فرمايو نعرا رضا ڪا لگتا هي دنيا ۾ اس ليي پوري دنيا ۾ اعليٰ حضرت جو نعرو ان جي ڪري ٿو لڳي ته امام احمد رضا خان جي زبان تي رسول الله جو نعرو آ اي ميلاد ۾ ميهڻ وارا اڄ کان پوء هونء اسان رسول الله جو نالو بلند ڪيو آ پر هاڻي اڃا به ان ذڪر کي بلند ڪنداسين ان شاء الله تعالي تنهنجو ۽ منهنجو به دنيا تي نعرو لڳندو الله تعالي توهان اسان کي حضور جي سچي غلامي محبت عشق نصيب فرمائي حضور جي ناموس حضور جي عزت تي پهرو ڏيڻ جي الله تعالي توفيق عطا فرمائي الله تبارڪ و تعالي انهي عشق ۾ موت ڏي. انهي ۾ زندگي عطا فرم وما علينا الا البلاغ المبين.